Yaşar Video Production. Bewrar buba li her kilivin zuha Hazreti sazar buba li her kilivin zuha Hazreti sazar buba. استرافرش با دریا خانه عمر عمر عاقه بدن سرخطا سرگام پیام برای سعدی کیف خشیام مال خسما خواهم ساتونی که ندیاری استرافرش خیلی خشیم. سرگومن یا برای سعدی خیر حسنان تمام میوانش دوری نزدیک سامنی که ندیاری گلش خوش با دریا مام سوایی. Birayê Emer li askeriyê serxeta kêfxweşiya mamê xwe çavê bi gul savan 100 milyon kene diyarî gelê spas bo deriya hevalê Erkan. Çıkaniye şikemre, çıkaniye şikemre, çend zaliman avşemre, çend bibextan avşemre, veki dema meriş bera, veki dema xebat kara, ne kelime ne şabume, ne kelime ne şabume. Selam aleyküm derya bre Zeki. Zeki Sadık serxata sergamın ya fıslamı xem serxat ra kef xeşya mamı xwe Ramazan sadunê kene diyarî gelê spas xêrê xweşî. Selam aleyküm derya bre Kemal Kemalê Salihê Abdurrahman serxat ra sergamın ya bre Sadi kef xeşya Xalê Ramazan çavê bi savan sadunê kene diyarî gelê spas derya bre Kemal xêrê xweşî. Ez qadiriz berneme, tuy xadini vez berneme, tuy mağayı vez kaleme, tuy mağayı vez kaleme. Liber deryi ve yefsirim, liber deryi ve yefsirim. Ne kelime ne şabume, ne kelime ne şabume. من سلام ریش با دریا هوال اوسان میوان ترما قلابان سرخطا هر دو شاوین ما مستقازین ساتنین که ندیاری سلام ریش که خوشیم. دوباره هوال اوسان میوان ترما قلابان سرخطا هر دو شاوین ما مستقازین ساتنین که ندیاری گل اسمت با دریا اوسان دلال. چاراسیان حواله اوسان سرخاده هدو چامین ما مستقازی ساتونی که ندیاری گل اسمات با داریا اوسان دلال خیر خشیم. بله اوسان دلال چارا چارا سرخات را هر دو شامین ما مستقازی ساتونی که ندیاری سلاغ ریز خیر خشیم. شما میخوام صافنی که ندیاری سلام ریز خیر خوشی همان ترگوت استاد سرخطا سرگمت یا بری سعدی که خوشی ما میخوام رمضان دو صافنی که ندیاری گلس خوش باداری همان ترگوت. شاوی دیرش بله شبرامı bekim gerek Novideşim maçlara Düşmüra beşevdiyarek Şavi değil reşbelek Şebramı bekim gerek Novideşim maçlara Düşmüra beşevdiyarek Yarim ve yarim Şebra bidemin yarim Hiranay kurma bir xwe Bice gamlu gayarim Yarim lirim yarim Şebra bidemin yarim Hiranay kurma bir xwe Bice gamlu gayarim. Yaramın. Geceyek meşine Yaramın mavitinin Deste ceriyek meşine Rabı cerri bişkine Billi yaram peşine Rabı cerri bişkine Billi dostam peşine Yare ve yare Şebra dilemin yare Kıramay kulbamı Bıcağımın o hayali Yarim limini yare Şebra dilemin yare Kıramay kulbamı Bıcağımın o hayali. Diblay konuşlar gel, keşke canem lemla. Diblay konuşlar gel, keşke canem lemla. Madem düştün heşmet gel, keşke canem lemla. Madem düştün heşmet gel, keşke canem lemla. Navduşlar ben şamit gel, keşke canem lemla. Navduşlar ben şamit gel, keşke canem lemla. Men tudri tutuşu gel, keşke canem lemla. Men tudri tutuşu gel, keşke canem lemla. Divlav, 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 keşke canem lemla. Divlav, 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 keşke canem lemla. برای کامیران حسن سرخات سرگامت یا برای لسکین ساتمنی کنن یاری سلام رزقی خوشی برای عگید حاجی سرخات سرگامت یا برای لسکین ساتمنی کنن یاری سلام رزقی خوشی برای مدد کمال سرخات سرگامت یا امام برای لسکین ساتمنی کنن یاری سلام رزقی خوشی برای عبدالله رمضان سرخات سرگامت یا امام برای لسکین ساتمنی که ندیاری گلش فاش با دریا برای عبدالله. Serxaca kêfxweşiya xalê xwe Remezan. Selametiya çavê bi kul savan serî bîne govendê satinê kene diyarî silavê esmanê savayî. Birayê Sabrîn serxata sergovendya birayê Lezgîn. Satinê kene diyarî gelê spas bo derya mamê savayî. Serkanê Ramazan Ramazanê Nehmet serxata sergovendya mamê xwe Lezgîn. 5 milyon kene diyarî silavê xêr û xweşî hevalê cîhan. Cîhanê xane serxatra mamê xwe Lezgîn. 5 milyon kene diyarî silavê xêr û xweşî. Aha Şebran lemin tüyi Kulağımın tüyi Şebran lemin tüyi Kulağımın tüyi Damağıyam her siye Damağıyam her siye Derdu derman yam gule gule Derdu derman değil Derdu derman yar gule gule Derdu dermanım değil. Aha! Yala! Özgürê Şemsedînê Menderasê Serxatra mamê xwe Necmedîn. Cemaeta wî satinê kene diyarî silav rêzxêrê xweşî. Yarı baş metreli Düşman eder dürkeli Yarı baş metreli Düşman eder dürkeli Gülekil baydilda Gülekil baydilda Düş dilimin yar güle güle Düş dilimden aki Düş dilimin yar güle güle Düş dilimden aki. Aha! Yala bişi. Birayê Sakin. Sakin Emam Hacı Serxata Sergovan Lezgin. Kêfxweşiya birayê Ramazan çavê bi Gustava. Satmaya derî kireş ve derim Ali ama serçava. Mame Sabahi. برای صبری سرخاطر سرگوان یا لزگین خیراتان تابه میوانش دور نزدیک چاوه بکو زبا 200 میلیون دیاری گیرش و دیاری اومده آواز شوا. Aha Sergolib gene Desmalan vezirem Dargulib gene Desmalan vezirem Vatejinin yarre Gunan mılan şerre Vatejinin yarre Gunan mılan şerre. بله سلام دریا برای اوزان دیوانه ترمان خلابان سرخات هر دو چاوه امام مستقاسین 100 میلیون که ندیاری گل اسماش با داری حمل اوزان. Şergovenlib gene Desmalan vermişim Dargulib gene Desmalan vermişim Ve tejini yarre yaram çavreşi Ve tejini yarre yaram çavreşi. Yaman eman emana Da bir da dermana Yanaman eman emana Da bir da dermana Aşirine şemmale Listan soruyor hale Aşirine. چاوه بکزاوا پیشیم نادیاری که شو دیرا و زمان آقا سرچاوا اول سردار خاصی. زرینگر سرخاتا سرگومن یا برای علی کیف خوش یا خاله خواه 100 میلیون که ندیاری. سلام خوشین، سلام رئیس یا برای می ابراهیم شاهین. سرخاتا سرگومن یا برای علی کیف خوش یا خاله رمضان 100 میلیون که ندیاری. سلام رئیس خوشین، سلام رئیس یا برای علی محمد شاهین. سرگومن یا هنجا سرخاتا کیف خوش یا حال رمضان شام بکو سوان 100 میلیون که ندیاری. گلش فاصله خوشی برای سفر امام خالد. سرخات را سرگومن یا برای علی سرخات را که خوشی حال رمضان 100 میلیون که ندیاری. سلام رزقه خوشی حال حسن احمد امام سوای. سرخات را سرگومن یا برای علی سرخات را که خوشی بفام خواه 100 میلیون که ندیاری. سلام رزقه خوشی امام سوایی برای صبری. سرخات سرگومت یا برای علیم سلامت یا میبانان 100 میلیون که ندیاری. سلام رزقه خوشی باب سوایی سرخات را سرگومت یا برای علی سلامت یا بتنا میبانان 100 میلیون که ندیاری. سلام رزقه خوشی. آها بابلگان جد کانینه یارمان گمنده که خوشی آمان خزما خواهم 100 میلیون که ندیاری. سلام رزقه خوشی، سلام رئیس خداریا بتا سواییم خوشگامه آمینام سر خود را سری بینه گمنده تمام میواناش درون نزیک 100 میلیون که ندیاری. گلش باش با متا سوایی خیلی خوشیم. اول انسان میوانه ترما قلبان سر خود را هر دو جامعه غازیم 100 میلیون که ندیاری. سلام رزقه خوشی برای مدد امام حسن. سرخات را سرگومن یا برای علی سرخات را که خوشی برای رمضان 100 میلیون که ندیاری. گلس باش با دریا برای مدد خیلی خوشی. دکتر فاتی سرخات که خوشی ما به خوشی بکزاوا 100 میلیون دیاری گلس و دیار اومده آقا سرشوا برای رمضان فدای عمر. سرخات را سرگومن یا برای علی که خوشی ما میخوای رمضان 100 میلیون که ندیاری. گلس باش با دریا برای رمضان خیلی خوشی. مامه سوایی برای سرحدیم سر خود را شامل کتابا خیرات ما سوای میوانا 100 میلیون دیاری گرش و دیار مامه سوایی سرحدیم مال آقا سر شوا. بله سلام رئیس با دریا برای سوایی برای کفن سر خود را سرگومن یا برای علی سلامت یا تمام میواناش درون نزدیک 100 میلیون که ندیاری. گلش را سر خوشیم. Aha Vere verdin alem Bir mal yamalem Bir mal yamalem Gabeşteni birem Ecbişim halım Ecbişim halım Gabeşteni birem Ecbişim halım Ecbişim halım بله سلام ریش با دریا برای مردان. مردان جمعی سرخات سرگوان یا قسمان خوی علی. صابریان که ندیاری که لیس ماستر خوشی. سلام ریش با دریا. حوال موسای عمر. لهرم استانبول سرخات که خوشی آمان خوی رمضان شاوه دو قسمان. صابریان که ندیاری سلام ریش خیلی خوشی. حوال ارکان. حوال ارکان ارکان موسای عمر عسکریه. سرخات را که خوشی آمان می‌خوام. سازونیان که ندیاری سلام رزقه خوشی. سلام ریش با داریا برای احسان. احسان زرنگر سرخات را سرگومن یا برای علی. سرخات را سعی بنگامده توای میوانش دوری نزیک. سازونیان که ندیاری گلسمان با داریا برای احسان. شوفين تيرش ملك برهتين قيطانه برهتين قيطانه تشكشتم دشمانم اگیر مردان جانم اگیر مردان جانم تشكشتم دشمانم اگیر مردان جانم اگیر مردان جانم ولا ولا دلالم ki bir mal yamanım bir mal yamanım Gabaştırı bile ecbişun hala ecbişun hala Aho بله امام زوایی برای صبری. سرخات سرگامده علی خیرات و مطابه میبنا شابه بکن سبا سب دیاری که شو در امام زوایی مالی آبا شابا برای نجمدین. نجمدین من رسول. برای سبا سرخات سرگامده علی خیرات و مطابه میبنا شابه بکن سبا سب دیاری که شو در امام آبا شابا. Küçük diyar vekar Vayle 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 Gazal şendikar Vayle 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 Girişi berden ata Vayle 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 Kendimi berşekar Vayle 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 Girişi berden ata Vayle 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 Kedimi berşekar Vayle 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 بله سلام ریش با دریا برای احسان. احسان زرنگر سرخات را سرگومن یا برای میلوه. سرخات را سری بینه گومنده بکنان در اینیان حزیران در اینیان که خوشی خانه خواهم. دو ساتنیان که ندیاری سلام رزقه خوشی برای میلوه. لونده عاقب حسن سرگومن یا هجا سرخات را که خوشی خانه رمضان. ساتنیان که ندیاری سلام رزقه خوشی برای علیم. علی محمد جانگی سرخات را سرگومن یا برای لوه. که خوشی خانه رمضان. ساتنیان که ندیاری سلام رزقه خوشی برای عبدالله. عبدالله رمضان. سرخات را سرگومن یا برای لوه. ساتنیان که ندیاری سلام رزقه خوشی. باب سوایی باب سوایی سرخات را سرگومن یا برای لوه. سرخات را سیبین گومنده تبایی میفانا. ساتنیان. خوشیم. سلام ریش با دریا سینانه ساله سرخات سرگامد یا بسما می‌خواه اول لون 100 میلیون که ندیاری. سلام ریش خیر خوشیم. سلام ریش با دریا آق پارت بلده باشخانه خانه قدری سرخات را سرگامد یا بری لون کیف خوش یا خاله رمضان حزیرات اینیان 300 میلیون که ندیاری. سلام ریش خیر خوشیم. سلام ریش با دریا خاله سوایی خاله شمسدین سرخات را سرگامد یا بری لون سرخات را کیف خوش یا خارزای خان 100 میلیون که ندیاری. سلام ریش خیر خوشی. سلام ریش با دریان باشکان کمال سرخات را سرگامد یا بری لون کیف خوش یا خاله رمضان 100 میلیون که ندیاری. سلام ریش خیر خوشی. برای محمود عبد سرخطا سرگوبندیان لون شاوه بگو زبا سرو بنده 100 میلیون دیاری گرفت شده رو مال آماتر شما. سلام ریش با دریا خاله محمد بینان خاله سامایی سرخات را سریمینه گمنده به توینا دهینیان کیف خوش یا خاله رمضان 100 میلیون که ندیاری. گلش خوش با دریا خاله می محمد بیرون. سلام ریش با دریا قدری ملحیان سرخات را کیف خوش یا خاله رمضان شامه بگو سوان 100 میلیون که ندیاری. گلش خوش با دریا خاله قدری. سلام ریش با دریا مسجد سلیمان ایسم سرخات را سرگوند یا لون خیر حاضرات توای میبانا 100 میلیون که ندیاری. گلش خوش خیلی خوشیم. دستین عبا بکر سرخات را سرگوند یا برای لون 100 میلیون که ندیاری. سلام ریش خیلی خوشیم. خاله حسن احمد سرخات را سرگوند یا برای میلون 100 میلیون که ندیاری. سلام ریش خیلی خوشیم. ماوی سبایی برای خدر شهباد سرخطا کیف خوشیا برای رمضان سرمونه بنده خیرات را تمام میبانا 100 میلیون دیاری گرفت شده را خدر مال آماتر شما. برای لزگین محمود سرخطا سرگوندیا برای لون شامه بگو زبا 100 میلیون دیاری گرفت گرفت سپاس. برای شمسدین ملا رسول سرخطا سرمونه بنده کیف خوشیا جیران خوشیا بگو زبا 100 میلیون دیاری گرفت شده را مال آماتر شما. مام سوای برای خاصی طاهر سرخط را سرگوندیا لون شامه بگو زبا خیرات را تمام میبانا 100 میلیون دیاری گرفت شده را مال آماتر شما. برای زوا برای رشمدین ملا رسول سرخط سرمونه بنده شامه بگو زبا خیرات را تمام میبانا 100 میلیون دیاری گرفت شده را مال آماتر شما. روشن گوبنده سوای مازدار سرخط سرمونه بنده خیرات را تمام میبانا 100 میلیون دیاری گرفت شده را مال آماتر شما. یالا بشی آهو. بله دست بیا ثابت از وقتی نشانی کم که نشانی.